بسیمہ ءَ تربت ءَ چہ کوئٹہ ءَ رہوکیں مسافر کوچ ءَ گوں ٹرک ءَ ڈک وارتگ۔ ویل ءِ آسرا چار مردم بیران، چک ءُ زالبول ءَ ہوار 15 مردم ٹپی بوتگ۔ چار ٹپیانی جاور نگیگ انت۔ ٹپی بسیمہ ءَ طبی کمک دیگ ءَ پد کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ نیب ترامیم ءِ ہلاف ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ جسٹس منصور علی شاہ ءَ عمران خان ءُ آئی ءِ پارٹی ءِ سرا جست چست کتگ۔ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ عمران خان ءُ آئی ءِ پارٹی ءَ نیب ترمیمی بل ءِ سرا ووٹنگ ءَ اجتناب کتگ۔ اگاں کسے ووٹنگ ءَ نہ روت گڑا آمیدگس ءَ آئی ءِ سرا حق ءِ دعوی جوڑ نہ بیت۔ لاہور ہائی کورٹ ءَ الیکشن کمیشن قومی اسمبلی ءِ 43 سیٹانی سرا ضمنی گچینکاریانی شیڈیول دارگ ءِ نبشتہی پرمان داتگ۔ فیصلہ ءِ رد ءَ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ باسکانی معطل دارگ ءِ نوٹیفکیشن داں 7 مارچ ءَ معطل داشتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پرمان داتگ کہ الیکشن کمیشن قومی اسمبلی ءِ 43 حلقہاں ضمنی گچینکاریاں بہ داریت۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ آمیدگسی کاروائی ءَ ہچ وکیل ءَ گچینکاریانی 90 روچانی تہا کنائینگ ءِ مخالفت نہ کتگ۔ درستیں کاروائی ءَ اے گپ پدر بوتگ کہ گچینکاری 90 روچانی تہا المی۔ سرکار ءَ نبشتگیں مردم ذہنی طور ءَ ساڑی بہ بنت، گچینکاریانی تاریخ ءِ جار جنگ بہ بیت۔ سپریم کورٹ شریف کہول ءِ شوگر ملز ءِ ہلاف ءَ کیس واتر زورگ ءِ سرا پنجاب سرکار ءِ سرا برانز گپتگ۔ سپریم کورٹ ءِ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ شریف کہول ءِ شوگر ملز ءِ منتقلی ءِ ہلاف ءَ درخواست گوش داشتگ۔ پنجاب سرکار ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں درخواستانی واتر زورگ ءِ استدعا کتگ۔ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءَ سرکار ءِ کار ءَ دزمانجنی کنگ ءِ کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان طلب کنگ ءِ نوٹس داتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءِ جج راجہ جواد عباس حسن ءَ کیس گوش داشتگ۔ اے درگت ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ وکیل بابر اعوان ءُ پراسیکیوٹر پیش بوتگ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ I am F ءَ گوں گپ ءُ تران ءِ گڈی راؤنڈ بوتگ، ہمک چیزے سرا تپاک بوتگ ءُ ہچ چیزے سرا کنفیوژن نیست۔ نوکیں ٹیکس جنگ ءِ واستہ منی بجٹے آرگ کپیت، 170 ارب کلدار ءِ نوکیں ٹیکس جنگی۔ ما گوں I am F ءَ گوشتگ کہ میمورنڈم of economic and financial policy ءِ ڈاکومنٹس مارا دیگ بہ بنت۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ءِ تر ءُ تاب جوان بوتگ۔ مئے ٹیم ءَ 31 جنوری ءَ داں 9 فروری ءَ پاکستان ءِ تر ءُ تاب کتگ۔ I am F ءِ ٹیم ءَ نومی جائزہ ءِ واستہ پاکستان ءِ تر ءُ تاب کتگ۔ گوں پاکستانی واکداراں گردشی وام ءَ کمی کنگ ءُ توانائی ءِ شعبہ ءَ عملداری ءَ یقینی جوڑ کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءِ سروکی ءَ سی پیک منصوبہانی سرا پیش رفت ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ احسن اقبال ءَ گوشتگ کہ سی پیک منصوبہ ءَ گوادر ءُ بلوچستان ءِ مہلوک ترجیح دیگ بنت۔ چین ءُ پاکستان سی پیک کوریڈور ءَ دیمروی دیگ ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ گوادر پورٹ دنیا ءِ مستریں پورٹ ءِ بستار ءَ دیما کئیت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ کونسلراں بریف کیس کلچر رد کتگ، بلدیاتی کونسلراں بیہار، لب ءُ لالچ پشت جتگ، وتی ضمیر ءِ ردا فیصلہ کتگ ءُ جمہوری روایت محکم کتگ۔ میونسپل کارپوریشن تربت ءَ نیشنل پارٹی ءِ سوبمندی وفاداریں سنگتانی نام انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ صوبائی سرکار بلدیاتی ادارہاں ہمک وڑیں کمک کنگ ءَ ساڑی انت۔ صوبہ ءَ بلدیاتی گچینکاریانی سیمی مرحلہ جوانیں وڑے ءَ آسر بوتگ۔ امیت کنیں نوک گچین بوتگیں چیئرمین ءُ ڈپٹی چیئرمین وتی دمگ ءِ دیمروی ءُ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ جوانیں کردے ادا کناں۔ سپریم کورٹ ءَ سپر ٹیکس ءِ نفاذ ءِ بابت ءَ کیس گوش دارگ۔ سپریم کورٹ ءَ سپر ٹیکس ءِ درستیں مقدمہ یکجا کنگ ءُ دیمی ہفتگ ءَ مقرر کنگ ءِ پرمان داتگ۔ کیس چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ ایف بی آر ءِ وکیل ءَ گوشتگ کہ سپر ٹیکس کیس ءَ لاہور ہائی کورٹ ءِ گڈی فیصلہ اتکگ۔ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ ءِ سر عمل درآمد 60 روچ ءِ واستہ معطل دارگ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ I am F ءِ درستیں شرط منتگ۔ ہمے کالبندانی سبب ءَ مروچی ما مالی جنجالانی آماچ ایں۔ سرکار ءِ گورا بازیں چوائسز نیست۔ عمران خان ءَ ضمنی گچینکاریاں درستیں سیٹانی سرا وت بہر زرتگ۔ اشی مطلب ہمیش ایں کہ آ نہ لوٹیت کہ پارٹی پارلیمنٹ ءَ بئیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گچینکاری نہ کنائینگ ءِ سبب ءَ انچیں آئینی بحرانے ودی بوگ ءَ انت، چرشی سبب ءَ ریاست ءَ تاوان بیت۔ معاشی بحران سیاسی بحران ءِ سبب ءَ ودی بوتگ۔ I am F ءَ گوں کالبند انگت ءَ آسرے ءَ سر نہ بوتگ۔ کوئٹہ ءَ میٹروپولیٹن کارپوریشن ءِ کارداراں کار داشتگ۔ کوئٹہ شہر ءِ جتائیں دمگ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ۔ میٹروپولیٹن کارپوریشن ءَ گاڑی اوشتارینتگ ءُ کچرا چست کنگ ءَ انت۔ گند ءُ گسڑانی گیش بوگ ءِ سبب ءَ شہر ءِ تہا بدی بو شنگ انت۔ شہر ءَ گند ءُ گسڑانی چست نہ کنگ ءِ سبب ءَ مہلوک زہرشانی کنگ ءَ لاچار انت۔ جعفر آباد ءِ سول اسپتال ڈیرہ اللہ یار نادراہی شنگ بوگ ءِ سبب جوڑ بوگ ءَ انت۔ اسپتال ءَ جان سلامتی ءِ جوانیں آسراتی نہ بوگ ءُ ڈاکٹرانی ساڑی نہ بوگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگانی مردم علاج ءِ واستہ پریشان انت۔ اسپتال ءِ توکا گٹر ءِ لیگاریں آپ تالان انت، چرشی سبب ءَ گیش نادراہی شنگ بوان انت۔ سبی ءَ بازیں دگ پرشت ءُ پروش۔ سبی ءِ دمگ غریب آباد ءَ گوستگیں 30 سال ءَ درزنانی کچ ءَ انچیں دگ است انت کہ آہانی نوک کاری نہ بوتگ۔ دگانی پرشگ ءِ سبب ءَ ہوریں آپ ءِ بازیں روچاں ہمے دگانی سر ءَ اوشتیت ءُ مہلوک ءَ رہگ ءُ آہگ ءَ جنجال پیش کئیت۔ کوئٹہ شہر ءَ ایرانی پیٹرول ءِ نہاد ءَ ہم تاریخی گیشی کنگ بوتگ۔ پاکستانی پیٹرول ءِ نہادانی گیشی ءَ پد نوں ایرانی تیل ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن۔ چرشی سبب ءَ ٹرانسپورٹراں باڑہ گیش کتگ، نوں مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ نیب ترمیم ءِ ہلاف ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ درخواست ءِ سرا چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ ملک درستیں جیڑہانی گیش ءُ گیوار مہلوک ءِ فیصلہ ءِ سبب ءَ ممکن بوت کنت۔ استیں پارلیمنٹ زور ناسرجم کنگ بوتگ۔ پارلیمنٹ ءِ بوہوکیں قانون سازیاں مڑوکی بوگ ءَ انت۔ تونسہ شریف ءَ ہار ءِ سبب ءَ تباہ بوتگیں چمگ ءُ درزنانی کچ ءَ ڈرین انگت ءَ جوڑ کنگ نہ بوتگ، چرشی سبب ءَ ہندی زمیندار تکانسر ءُ پریشان انت۔ چرشی سبب ءَ نہ ایوک ءَ ورگ ءِ آپ ءِ تنگی، بلکیں وردنی چیزانی کمی ہم ودی بوتگ۔ بلوچستان ءِ جتائیں دمگاں ترندیں سارتی ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ 24 کلاکانی تہا ایوک ءَ 4 ءُ 5 کلاک ءَ لین دیگ بوگ ءَ انت۔ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ دگہ دمگاں بیپار اثرمند۔ لین نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ ہم تنگی۔ میان استمانی منڈی ءَ ایل پی جی ءِ نہاداں 50 کلدار یک سیرے کمی ءَ ابید۔ پاکستان ءَ ایل پی جی ءِ نہاداں یک سیرے ءِ سرا 15 کلدارے گیشی۔ تیوگیں ملک ءَ یک سیرے ایل پی جی ءِ نہاد 340 کلدار ءَ بگر داں 360 کلدار انت۔